قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ اللہم صل علی۔ آباد رہو، سلامت رہو۔ بڑے مختصر جیہے وقت دے اندر بڑی دیر ٻیٹھے رہے ہیں۔ حاضری ݙیوݨ چاہنداں، بابے توں معافی منگ کے بغیر انتظار دے میں ہک جناب کوں سوہݨا جیہا قصیدہ سݨاوݨا چاہنداں۔ ہے جناب دی اجازت، صلوات پڑھو محمد و آل محمد دی ذات تے بلند آواز ہے۔ تھوڑی ایکو ودھاؤ میرا ویر۔ قصیدہ عظمت امام حسین بادشاہ دا۔ صلوات تھوڑے بنداں پڑھیے۔ کوشش کرو سارے مل کے صلوات پڑھو۔ اللہم صل علی، صل علی، درود پڑھ، صل علی حسین ہے، صل علی، درود پڑھ، صل علی حسین ہے۔ مطلب ہے میݙا مومنو جو مصطفیٰ حسین۔ آباد رہو، سلامت رہو، نسلاں آباد رہون۔ 3 شعبان المعظم آمد ہوئی سرکار حسین بادشاہ دی۔ کائنات خوشیاں منائیاں۔ جݙاں جناب فطرس کوں پتہ لڳے نا، نواب کربلا دا نزول ہوئے، تاں جناب فطرس جبریل دے پاسے ݙیکھ کے کیڑھی ڳالھ کیتی ہے؟ فطرس ہے خوش تھی آکھیا، جڳ تے ہے نور چھا ڳیا، لڳدا ہے میݙے اݙݨ دا وی موسم وی یار آ ڳیا، موسم وی یار آ ڳیا۔ کیوں جو سخی علی دے گھر اڄ آ ڳیا حسین۔ اچاؤ نعرہ حیدری۔ آباد رہو، سلامت رہو۔ کعبے دی ڳالھ کرݨ لڳا، توجہ میرے آلے پاسے کرو۔ کعبے آکھیا حسین دا، بابا میکوں وسا ڳیا، سجدہ مگر حسین دا میکوں تاں ہے بچا ڳیا، میکوں تاں ہے بچا ڳیا۔ میں جڳ دی سجدہ گاہ پر میݙی سجدہ گاہ حسین۔ آباد رہو۔ تے رکھ بھیݨ دی میت کوں جھولی وچ۔ او میں صدقے تھیواں۔ چھڑیندا پیا منبر۔ شام ہوندی پئی ہے۔ آ تیکوں بی بی the غربت سݨاواں، جیندی زندگی تھوڑی ہئی، ݙکھ ڈھیر ہن۔ رکھ بھیݨ دی میت کوں جھولی وچ، ٻیٹھا روندے پیر سجاد، ٻیٹھا دھوڑ پونجھیندا، چہرے توں نال اپݨی پاک عبا۔ جی بابا، جی بابا، نوکر ہاں میں لکھ واری آکھاں۔ رکھ بھیݨ دی میت کوں جھولی وچ، ٻیٹھا روندے پیر سجاد، ٻیٹھا دھوڑ پونجھیندا، چہرے توں نال اپݨی پاک عبا۔ میݙا یقین ہے جتنے عزادار حسین بادشاہ دے تساں ٹر آئے ہو۔ اچھا بابا، اچھا بابا، اچھا بابا، نوکر ہاں۔ رکھ بھیݨ دی میت کوں جھولی وچ، ٻیٹھا روندے پیر سجاد، ٻیٹھا دھوڑ پونجھیندا۔ ہائے۔ چہرے توں نال اپݨی پاک۔ اچھا، اچھا، اچھا بابا، نوکر ہاں، لکھ واری آکھاں۔ رکھ بھیݨ چہرے توں نال اپݨی پاک آباد۔ میݙا یقین ہے جتنے عزادار تساں ٹر آئے ہو، تساں رووݨ دی خاطر ٹر آئے ہو۔ میݙا یقین ہے اڳلی سطر تے تیݙے جگر چوں بے وس ہائے نکلسی۔ میݙے زخمی امام بھیݨ دے چہرے توں دھوڑ صبا کیتی ہے تے ہویا کیا ہے؟ ݙٹھے سرخ نشان رخساراں تے۔ ہائے۔ او ݙٹھے سرخ نشان رخساراں تے، آئی شام غریباں یاد ہے، غریب دا ارمان ہے نا، کروا سنگیا تیݙے میت کوں میں آزاد، بھیݨ میں مجبور ہاں۔ ہائے، جی بابا، جی بابا، جی بابا، لکھ واری آکھاں، دھیاں دے پردے ہوونے ہیں۔ ݙٹھے وو ݙٹھے سرخ نشان رخساراں تے، آئی شام غریباں یاد ہے، غریب دا ارمان ہے نا، کروا سنگیا تیݙے میت کوں میں آزاد، بھیݨ میکوں شام کھا ڳئی ہے۔ او میں صدقے تھیواں۔ جتنی دیر، اچھا بابا، اچھا بابا، اچھا بابا، دھیاں دے پردے ہوونے ہیں۔ ݙٹھے سرخ نشان رخساراں تے، آئی شام غریباں یاد ہے، غریب دا ارمان ہے نا، کروا سنگیا تیݙے میت کوں میں آزاد، میں مجبور ہاں۔ اچھا، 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 اچھا بابا، لکھ واری آکھاں۔ او ݙٹھے، او ݙٹھے، او ݙٹھے سرخ نشان رخساراں تے، آئی شام غریباں یاد ہے، غریب دا ارمان ہے نا، کروا سنگیا تیݙے میت کوں میں۔ رووݨ والے عزادارو، اچھا، اچھا، اچھا بابا، اچھا بابا، نوکر ہاں میں، لکھ واری آکھاں۔ ݙٹھے سرخ نشان رخساراں تے، آئی شام غریباں یاد ہے، غریب دا ارمان ہے نا، کروا سنگیا تیݙے میت کوں میں۔ رووݨ والے عزادارو، اچھا، اچھا، اچھا بابا، اچھا بابا، دھیاں دے پردے ہوونے۔ او ݙٹھے سرخ نشان رخساراں تے، آئی شام غریباں یاد ہے، غریب دا ارمان ہے نا، کروا سنگیا تیݙے میت کوں میں۔ رووݨ والے عزادارو، جتنی دیر حسین دی رل موئی دھی دا میت زندان دی دیوار دے سائے تلے پیا رہ ڳئے، اتنی دیر اصغر دی پاک ماں دھی دا منہ ݙیکھݨ نہیں آئی۔ جیڑھے ویلے میݙا مولا سجاد بھیݨ دا میت چا کے ٹرے، میݙی سیݨ ہکل مار کے آہدی ہے، ہک لحظہ ٹھہر بیمار ملاح، ہکا منت امڑی تے لائی ونڄ۔ بی بی آہدی ہے، میݙا مک ڳیا رشتہ، او میݙا مک ڳیا رشتہ اولاد والا، او میکوں دھی دا منہ۔ ہائے، لمبا پڑھ ڳیا، معافی نال بابا، نوحے دی ہک سطر منبر پیا چھڑیناں۔ ہائے، ایہا سیݨ، درجات بلند ہوون، او میں صدقے تھیواں۔ بزرگ ذاکرین دے او پڑھدے ہوندے ہن، اے او سیݨ ہے جیندے سوالاں سجاد دی ݙاڑھی دا رنگ تبدیل کر چھوڑا۔ رووݨ والے عزادارو، کیڑھے سوال کریا؟ پکھی ویندے ݙیکھیا، پچھیا، سجاد پکھی کن پئے ویندن؟ میݙے امام آکھیا، معصومہ پکھی روزی دی تلاش اچ۔ پکھی ولدے ݙیکھیا، پچھیا، سجاد پکھی ہݨ کن پئے ویندن؟ رت ودھ ونڄیا میݙے امام دی، رو کے آکھے نا، معصومہ پکھی وطن تے ولدے ویندن۔ آیا، بھرا دی ݙاڑھی چم کے آکھیا، سجاد، پکھی وطن تے ولے ویندن، کݙاہیں اسیں وطن تے ول ویسوں۔ او میں صدقے تھیاں۔ جی بابا، نوکر ہاں، ٹائم نہیں۔ ایہا سیݨ شام دے زندان چ رل کے مر ڳئی۔ او میں صدقے تھیواں۔ بیبیاں دے ویݨ بلند ہو، اتنا قبولیت والا نوحہ۔ میݙا دل پیا آہدا ہے، مجلس روحانیت اتنی ہے، ہر عزادار دی اکھ دی عبادت ہوسی۔ رووݨ والے عزادارو، میݙے امام ارادہ کیتا ہے، میں رسیاں والی ہتھاں تے کڑیاں والی بھیݨ دا میت چاواں۔ عزادارو، میݙے امام ارادہ کیتا ہے، میݙی سیݨ دے تسے لب متحرک تھئن۔ میݙی سیݨ بھرا دے نال ہک ڳل کیتی، او ڳل سݨو۔ بی بی آہدی ہے، میݙا لاشا چاویں ادھ رات ویلے، سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ ہائے، صدقے۔ رات ویلے سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ او کیویں چا کے ٹرسیں بھیڑ دے وچ، ہائے، صدقے۔ بھیڑ دے وچ میکوں باجھ رضا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ جی بابا، جی بابا، نوکر ہاں میں لکھ واری آکھاں۔ او کیویں چا کے بھیڑ دے وچ، کیویں چا کے، ہائے، بھیڑ دے وچ میکوں باجھ رضا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ او میں عزادارو، پہلا ویݨ۔ میں تاں ایویں آہدا رہناں، کھا ڳئے بازار علی دیاں دھیاں کوں، کھا ڳئے بازار حسین دیاں دھیاں کوں۔ تڑپے میݙی سیݨ دا میت، میݙی سیݨ ویݨ کر کے آہدی ہے، میݙی لاش کوں چاویں اوں ویلے، جیں ویلے بند بازار ہووے نا۔ میݙی سیݨ مکاݨ قبول فرما۔